ሓደ ወዲ ተጋሩ ክገልጸና ከለስ ብጣዕሚ እዩ ደስ ኢሉኒ ተገላልጹ ይቅር ተሓቲቱ ትዘለናሉ ስቴት ካበየናይ ኢና ቁልቁለት ጀሚርና አበየናይ ደረጃ ኢና ዘለና ዝብል በደንብ ምርር ብዝበለ ቃል ዝገለጸ ወድል እዚኣ ንግለጻ ትዘለናሉ ደረጃው ንፍለጥ እምበይ ድሑራቲና بصور كاب تاريخ زين المهر أنا بايزوي 100% يسمع مع مسود زي حق حزي كأي مثل أخلي بايزوي بمول أمزيهم سبت قميم ثم عنتوي بوزين زخرج نور حسابات يزبل قل سوات يكون يزبل سبت قميم واي بتلو خذتوا هاو سبت قم زلا أخوه ميم تجاجيهم بلوهنا زخرج الله حزنا يمكي فلتو يبغربا سويلو زهاو يلت في لون انديو مرتعي مثلا كلا سلازوله تتقرايكم ايكون انستر اي فلطون اي تردون بقربا سلازولته اي تردون تصقم جن اي تردع كان جيجا اخا تخزل خايل كاي زي مسمعو يتصقم زخون اذ ودز بلا زلو جن سمعوا مراريا عرائيا طعما خلها تفتو تصلقت كنت حقي نسايا مرار حقي زارب زلو كتودو واي مسكع زودا بدن بغيرنا نسمعيو أنا بدن بيسمع معهم. كرتاي جبر اللين بي دحوراتنا. بصور كاب تاريخ زين المهر. حزي أبزنا يحزم مجرشة زمتنا نعوي. نايخل تشعي عصرت نايخل تشعي عصرت حدا غيرنا خين وصلوا ودكتنا. دون بينا أنا. كترفون نيرودي يترفوا يملست راح سئلنا كم أين بل. جميرو يو نيرو. ما بس باس نيرؤيو تليبنت نيرؤيو أب زمان أي هاديك نيرؤيو تليبنت نيرؤيو تحزز والخايو تحركم النصوت حزت أمي ناس لزلنا الحماء وديق ناس لزلنا حزين ناس لزلنا قيله يلو تري النمبر بنيت ورك تأساسي رخا ليبنت سم قدا متقع نيرؤيو قنا ملست له جميرو بتلاقي قن تاريخ تتلنا كم تاريخ حدا ودكتنا أب زمان إهديك ولا أنا يملس أنا ملس تلعلو تلخو بخالي كاين تحزو أنا خمسي خوينا دفار خوينا خمناجر توسنا ناي بوليتيكا فلتت ما أتاوي كفلت بأكال نايو ناي بوليتيكا كورسي لوسط قصبية كابزر نقوم سواتون ملسيو ناي استراتيجي مراحيو جن بأسال ألفا درجة جن زي جبر أنتم مناسي أياتهم خيتر السعو تخونتات تفكر أياتهم خيتر السعو واي لمن تاي فلطة نيرو نكل غال نيرو سلالفا خمس تخال نولا لنا سيو واي أياتهم حدر مها بالموت خا زي لا لنيرو لا الخا بسرو زي كم تاريخ ودكتنا أيو الصرحة سلام لمعات بزقباء نتولط لنا كاو لابزنا حزت المسط لنا أبسلس تخفيل خا تقرأينا يمطفى أكيدا استخدتلوا قيد مكوينات أبتكوينات حزيز والخايو أب قيد مكوينات هنا وديقنا بك ندهر أو كوينات توصحو حزب إحنا تنعو لنا تزعبية ودكتنا أب قيد مكوينات كتا تنعو تفتيرو تقارو كانسر يكنجب تواهيلو أما أخل هاجر نبرا يكون أب خالي تقرأي كالشماقق نبرتو تزرف السلالفو زي نصرح واحد او زود كتزي او ريقنا exactly انا اسمع مع عمسو بتخكل حجون كعن ودقو زلنا ناي صباح ودقتنا بايزوي حجين استخاخلون نبل زلنا ناي صباح ودقتنا تردي اني ايه انا فلي ايه يكون انزو لكم زلو كمتا نسو زبلا نملس لعل كله خابزد نقو سبات حدي ناي ملس رأسي خابزد نقو سبات حدي ملس تقاقو يوم جن قدي أمانت سقيل رسيع يوم وي حالف يوم كيدا يفلت جاقاتات اللو سبس لزغوني قاقي ملس شعو زي مستخاخلهم طرح يبلن أنا نحنا ون شعو زي مستخاخلنا يبلي مغنياتو حدا قصال النت ناي حدا محبر سب اوكي تتكأنا يمفراي قداي ناي حدا ودب يكون ناي حدا أبزخونا زمن زنورة إليت محبرسب بقلسب طرح يكوننا نملسنا حتى بينو خسر حيغل كم ودب حوحات حكمنا كهلو مقبارا
ሕክምና ጣብያታት ሆስፒታላት ምስፍሕፍሓ ተተካእ ምፍራይ ማለት ንሱ እዩ ጥዑይ ማሕበረሰብ ምፍጣር ማለት እዩ ህወሓት ትምህርቲ ንክመሃር ሕድሕድ ህፃን ወዲ ገባር ይኹን ወዲ ነጋዳይ ወዲ ከተመታይ ትምህርቲ ንክረክብ ምግባራ ተተካእ ምፍራይ ማለት ንሱ እዩ ሓደ ተተካእ ምፍራይ ዝብል ዝተረፎም ኣበየናይ ዳ ይጎዲልዎም ዳ እሞ እንታይ ኢኹም ትብልዎም ዘለኹም እንታይ ኢልኩም ኣምሂሮሞ ሕክምና ፈጢሮምሉ ግን ከምታ ንሶም ዝመፅዋ ብብረት ከውርዶም ምፅባዮም እዩ ትግእጋ ዝኸውን ብብረት ከውርዶም ተፀቢዮም እንታይ እዩ ዝግበር ነይሩ ልክዕ ከም ናይ ኢራን ዲክታተርሽፕ እናበልና ካብ ንምድቦም ናይ መንግስታዊ ስርዓታት ሓደ እዩ ዝኽተል ወካ ሃይማኖታዊ ስርዓት ዘለዎ በታ ስርዓት ንሳ እምበር ዲሞክራሲያዊ ዝኾነ መረፃ ገይረ ይኮነን ኢራን ግን ብምንታይ በሊፃትና ተተካእ ኣብ ምፍራይ ሕክምና ጣብያ ብምስራሕ ቤት ትምህርቲ ብምስራሕ ጥራሕ እንታይ ኮነ ክትኩ ዝኽእሉ ሰባት ነቱ ፖዚሽን ሰብ ሓላፊ ስለ ዝኾነ ነታ ፖዚሽኑ ክትክእ ዝኽእል ስለ ድሕሪኡ ከለ ዝበሃል ከም ዘለዎ ዝፈልጥ መራሒ እያ ሒዛ ፀኒያ ኢራ ኣቶም ሰብ ከመይ ይሕምም መስለኩም መለስ ዝመስል ሰብ ክትስእን ከለኻ መለስ ዝመስል ሰብ ዝመፀሉ መሽለኹን ድሕር ዘይ ጌርካ ዓፂዮም ግጥም ኣቢሎም ኣውርዳ ውሰድዋ እምበር ዝወኩመ ይትረኽቡን ዝብል እኮ እዩ ከምዚ ኢሉ መለስ ይብሉ ትክክል ኣይኮነትን ኣነ ካብተን ትክክል ዘይኮና ንሰኒ ክህብ ኣለዎ ክህብ ከሎ ዝበልፀኒ እከለ እዩ ኢሉ ባዕሉ ዝሰርሖ ከምቱ ወላድየ ኢሉኒ ዝብለኩም ወላድየ ገባር እዩ ነይሩ ሓረስታይ ነይሩ ንዓይ ግን ኣነ ቤት ትምህርቲ ተምሃር ኩለን ቤት ትምህርቲ ምሳይ ተምሃርኩም ትፈልጡን ኢኹም ናይ ወላድየ ኣብ ሕልናይ ተሸኪመ ታቃል ኣብ ሕልናይ ተሸኪመ እየ ተማሂር ንጃህር ኣይኮነን ወላድየ ንኸምስግን ደልየ ኣይኮነን እታ ዝነበር ኩላ ከባብታት ተወለድ ኩላ ከባብታት ዝነበረላ ከባቢ ፈልጥዎ እዮም ብምንታይ ይፅዋዕ ወላድየ እውን ወላድየ ከድንቕ ደልየ ኣይኮነን ኣብዚ ናይ ፐብሊክ ሚድያ ግን ብግልፂ ህፃን ኮይነ ገና ክመሃር ከለኹ ውላድ ካብ ወላዲኡ እንተዘይበሊፁ ተምሃራይ ካብ መምህሩ እንተዘይበሊፁ ዓደይ ተዓብን ኢሉ ኣቦይ ይነጊርኒ ሽዑ ኣነ ዝሓስብ ኣቦይ ክንድዚ ኣለዎ ስለዚ ነቦይ ክበልፆ እንዳበልክ እየ ዝምሃር መምህረይ እዚ ኣይፈልጥ ኣኹን መምህረይ ክበልፆ እዚ ኣንቢበ ክኸይድ እንዳበልክ እየ ዘንብብ ንሱ ሒዚ ዓበይ ህፃን እናሃለኹ ቱ ሊሚቴሽን ናይ ተሓሳስባ ኣብ ዝነበረሉ ታቦይ ዝነገረኒ ኣበይ ከም ዘምፅሓት እንፈልጣ ሕዚ ናይ መለስ ቅዲ ዝሓዘ ናይ ባዕሉ ቅዲ እውን ዝወሰኸሉ ዘመናውነት ዝወሰኸሉ ካብ መለስ ንላዕሊ ገይሩ ክመርሓና ዝኽእል ሰብ ረኺብና ዶ እዩ ገብረ ማርያም ዝበሃል ናይ መለስ ፈለግ ተኸቲሉ ንመለስ ምስ ሓለፈ ደድሕሪኡ ዝትክኦ ገብረ ማርያም ምዃኑ እንተዝፍለጥ ኣብ ትግራይ ብክልቲኡ ተጋጮም ዝባልዑ እዮም እቲ ዝትክእ እውን ተለይለ ክትክእ ተለይለ ናብታ ስልጣን ክበፅሕስ ንእከለ ክቆትሎ ኢሉ ክቆትሎ ይኽእል እዩ እቲ ዝትካእ እውን ኣብ ኣዳንኡ ኣነ እንታይ ፀገብኩ ዛ ወንበር ሕልፈተይ እንታይ ተቐመጥ ኩላ ፅዋሕ ክመፅየ ኢሉ ክቐትለኒ ኢሉ ቀዲሙ ክቆትሎ ይኽእል እዩ ከምዚ ዝበለ ጨምላ ተሓሳስባ ኢና ክንፀርጎ ዘይከኣል ኣምሂሮም እዮም ቲክ ንግበሮ እዚ ራይት እዩ ትክክል እዩ ፅቡቅ ሰሪሖም የትምህርቲ ምስርሖም ተጎስጊሱ እውን ይባይ ወይ ገባር ከፍት እንዳመለሰት ኣደ ኦኬ ከፍትን ጤል እንዳመለሰት ማማይ ሓዚላ ዝሓዝለላ ጓላ ኺድ ኢላ ናብ ቤት ትምህርቲ ሰዲዳ ከፍቲ ዝመልስ ወዳ ኺድ ኢላ ናብ ቤት ትምህርቲ ሰዲዳ ማማይ ሓዚላ ከፍቲ እንዳሓለወት እንዳመሓሰት ኣቦ እንዳሓረሰ ኢና ተማሂርና ከምዚ ኢና ተማሂርና እዚዩ ኣገዲዱ ፖሊሲ ዘግድድ ስለ ዝነበረ እዩ ግዴታ ዝብል ፖሊሲ ስለ ዝነበረ እዩ ፅቡቅ እዩ እዚ ሕክምና ጣብያታት ተበቲኑ ጥዕና ኬላታት ተበቲነን ሪፈራል ሆስፒታል ተሰሪሑላ ትግራይ ጀነራል ሆስፒታል ዘለዎ ትግራይ ፅቡቅ ዕይ ማሕበረሰብ ምሁር ማሕበረሰብ ነገር ግን ፖለቲካሊ ዝሃነፅካዮ ዝዕበኻዮ ዓቕሙ ዝሃነፅካዮ ክትከኣካ ዝኽእል ሓደ እንተሓለፈት ሓደ እንዳተከእተ ዓዲ ከሳግራ ዝኽእል ዓዲ ግን ኣይፈጠርና ጎደልኦ መውዚ ድኹማት ኢና ንብሎ እዚ እንታይ ይገብሩ ኣለዉ ሕዚ ግዕዘኹም ኣስተኻኽሉ ኣብ ውሽጢ ዝኒሄ ብዕሉ ገካይዳ ፖለቲካዊ ብዕልግና ኣስተኻኽሉ ኢልና ህወሓት እቱ ልምዓታዊ ዲሞክራሲ ዝበሃል ክንሪኦ ከለና ፖሊሲ ብደንብ ሰልጢነ ኢኻ ሰልጢነ ይብለ ኣሎ ንሱ ሰልጢኑ ዝኾን ንሕና ናይ ኣመራርሓ ስልጠና ኣነ ማልታ ዕድል ዝረኸቡ ኩላ ክስልጥን ከለኹ ንሶም እዮም ልምዓታዊ ዲሞክራሲ ማለት እንታይ እዩ እዩ ሓደ እንታይ እዩ ልምዓታዊ ንምንታይ ልምዓታዊ ዲሞክራሲ ትኽተል ተዓዲ
تايت فتنا ناي لمعتاو ديمقراسي نحنا خنا العلكلنا خمس لا نرئ انت خوينا انت ايت منفس حيزوهم زلو يمسلكم نابنت ني عدوا خل العلكل هايله بيت صحفات حوحات بقى زود حدقا إلو ندحر كريو خوينو حقازي اللي انت زيريوو برات حيزكم كم برات حيزنا زحدقنا ياسا سلطان حدقوا وانت زي كوينا انا زلعلكو وانا ابن الددبيت زلعلتني عدوا قعزينا ايو قعزينا كراي اكابنت وانا فتنا ناي لمعتاو ديمقراسي استقورل عبيت سلازخنا انترفنشن سلازدلي اب لمعتاو انقسقات منقس خصاته فلو يخالي تامر يقول حفاش ما اخل زغبر عبيتي هالوناي اوكي ستاندردايز كتقبر كلها منقس انترفين يقبر ايوتو صنص حسابو مخنياتو برايفت سيكتور كيد كاو قلا تنبين وي قلا صنبلا وي قلا ديابو وي بوزي قلا ناي عقامه يكون كيد كابيت تمرت سرحلي حكمنا سرحلي انت الكاي يسرحلك اي غدن سلاز منقست انت يقبر نعوم ون بيت تمرت يسرحلهم ندحراي جن او كله برايفيتايزد غيرو خيد ندحر كوينو منقد عندها سرح يخيد لمعات ناي منقست سحزوم لمعات دحريت برايفت سيكتور كحزو زنبره مئتو سلازي يبلو سلازي يربحلو ات محبرسب دحريت كي ترفنا بالانس نا غبره حفاش ما اخل زغبره ليبراليزم مالتي المعتاو ديمقراسي فتنا يلو انت يلقميتو المعتاو ديمقراسي كراي اكابنت وانا فتنا لمعتاو ديمقراسي كراي اكابنت يو اتوانا مجلصنا كراي اكابنت كعقعزينا يو قعزينا انا قالعنا كو عدوا قعزينا دي كونني غنا انت يتولد متاشا زوهاو ود 30 قلن عمت كوين عمت اشا زلمن زيوم كريستيوم كو عدوا انا قالعنا او عدوا انا رينا او عدوا ود 30 ود 4 كوينو متاشا زي رخبني زلمن موقعه تغدالاي زي هاوكمون كولد 5 عامت مسترفو قن متاشا رخيبيلو 95 تولده ب9 عامه مرت متاشا رخيبيلو ناي متاشا زي قطع زحازق عني اتم سو قعزينا ايزيو زي زغورو عزو مراره حزيهم يم حازوهم كنبل كلنا بمرأياون 25 هكتار مريت حادقو يبلي بنت توسده نزغنا قالع خلنا حدقائكم تريو ودلهم اتو بوليسي بعلو وي زي يفلطوا ويم وي كان قلهم زو علو ويم ناو قلهم توعيلهم موت بوليسي تمسرح منقست ناو قلهم توعيلهم ملو بملو لمعتاو ديمقراسي عفموز مليس زغطمو لزنبره قعزينا كراي اكابنت اشنيفو ناب ستيت كابتشر بصيحنا لنا مالتي تاي مالتي ناي ستيت محاور نايت منقست محاور نقلاو تقمي او علم ملو مالتي ستيت كابتشر مالت كاي تامر يله ستيت كابتشر مالت نقلاوي محاور نقلاو تقم خاويل كاي لخا ناي ستيت محاور مالتي ناي ستيت هافتي ناي ستيت محاور نقلاو على كاي لخا مالتي عدوا تغبرنسي ما اخلاي زواز غبر زلنسي زيخنا قالع خلنا انتايلو دحراتينا خول كله زودزيو دحرات اب كندي تمرتع هاونا بلو قفديدم نتم كم زغور زحزوهم ابا يصنحوهم كم اندا بلت حوحات مصياده حقي هاي غير اب زمن ጌታቸው حوحات قبر عيلو ريفورم كن قبر عينا يلو انا دامو ناي حوحات مرح دي ريفورم يتقبران حوحات سرعت حز اتهزب تقومل منقدي جيغا منقد تختيل كان تخيلكا صرا حفاش تقدلها مالتي ريفورم تقبر بريفورم تقبر المنقدي بودواو منقد دمر باخا يكونن صادقان وانت تنقا كنمل كلنا ازي تردينا اب حوحات ما اخلاي كوميتي خوينو بزوا درجه مرحو تواهيلهم استقمطوا بعل هبنيوم زم عدوا زحمس زلو حزي ني عدوا مختل كوينو كوز ورده اب زوا كوميتي زنبري بديموشني نا عدوا وريد افتح ما غزي نتاودم تاي غيرما كولعوا مكيرم مخنياتو اندحر نقلاو طقم توعلو خنكات محاور بو انداخد اندحر مصي بو انت مصي بو انت تملميلو عقمو هنص كلو بتو فتنان صقان تواهيلنا لمعتاو ديمقراسي استقمط انت زي كوينو اتوانا مغلصي ناي كراي اكابنت غعزينا مغلصي يكون ስለዚህ ጉዕዝያት እንተመሪሑ መخዓ እቲ ፀረ ህልውና ይኮኒ ዝበሎ ልምዓታዊ ዲሞክራሲ ፀረ ህልውና ገቢሉ ልምዓታዊ ዲሞክራሲ ይብላዕ ልምዓት የለን ሓፋሽ የለን ሓፋሽን መሪሕነትን ይባስ ማለት ሓፋሽን መሪሕነትን እናተረሓቀ ከድ ከለኸ ዓዲ እንዳሞተት ትኸድ
ናይ ጽድያ ቆጽሊ ኮይና እንዳረገፈ ዝኸድ ብዙሕ እዩ ሰብና ይዝረግፍ ዘሎ እዚ እዩ ፖሊስ ንኽተለ ዝብልዎ ቦቱ ፀረ ፖሊስ ክኸውን እዩ ዝብልዎ ፓራሳይት እቲ ግዕዚና ይበልዕ ኣሎ እቲ ትርጉሙ እዚ እዩ እዚ ሓውና ዝነግረና ዘሎ እዚ ዝነግረና ዘሎ ሕዚ እውን እዚ ድሑራት ኢና ንሕና ወሓጦ ድሕረትካ ተውግዶ ፀገምካ ውርደትካ ደካማ ጎንኻ ብዘይ ምሕረት እንተገምጊምካ እዩ ብዘይ ምሕረት ገምግሙ ኣብዚ ኔት ድሕረት ሕዚ ለማ ዓንቲ ናይ ዳኣማት ሆቴል ተወቂዑ ለሃይለ ስለ ዘልዓልኩ ፀረ ሃይለ ክኸዱ ክትርእዎም ኢኹም ሕዚ ፀረ ማለት ምስ ቴድሮስ ተዋኣስ ወይ ምስ ዳኣማት ተዋኣስ እንተሃልዮም ንሃይለ እንኳዕ ተወቅዐ ሙንዓኻ እውን ዶ ፍግም ኣይመበለካን ንእከለ እውን ዶ ይመቐተሎን ዝብል ናይ ምሁር ደንቆሮ ክትርእዩ ብምሎም ቶም ከምኡ ገይሮም ዝፅሕፉ ማስተር ሰለኒ ዝብሉ ገሊኦም ፒኤችዲ ኣለኒ ዝብሉ ኣብዚ እኮ ኢና በፂሕና ኒና ኣብዚ ኢና ኒና ኣብዪ ኣሕመድ እንተቐለደልካ ሕዝስ እንታይ እሞ እዚ ዘንውር ነገር ሃልይዎ ኣብዪ ኣሕመድ እንተቐለደላ ንሕወሓት ሕወሓት እኮ ህዝቢ የድሕንዋ እቲ ልምዓታዊ ዲሞክራሲ ዝፈልጥ ሓፋሽ የድሕንዋ ልምዓታዊ ዲሞክራሲ ይፈልጥ እዩ ተባሂሉ ዝተቐመጠ ምሁር ግን በሊዕዋ በዓል ሃበኒዮም በዓል ጌታወን ገዳ በዚ ኮይኖም ምስ ጌታቸው ምስ ሰለሞን ማዓሾ ኮይኖም እቲ ህዝቢ ኣብቲ ናይ ልምዓታዊ ዲሞክራሲ ፖሊሲ ተመርኪሳ ተመሓድሮ ዝነበረት ውድቡ ሒዙ በዚ ኮይኑ ተቃሊስዎም ተቃሊስና እዮም ኩልና ነቶም እቲ ዋና ፈተና ልምዓታዊ ዲሞክራሲ ሒዞም ውድቦም ክበልዑ ህዝቦም ክበልዑ ዓዶም ከፍርሱ ዝኸዱ ገጢምና ሽኒፍና እዮም ድሓርከ ይቅርታ ሓቲቶም በሉ ካብ ምክትል ደረጃ ብምክትል ደረጃ ብናይ ዞባ ኮሚቴ ዝነበርኩሞ ብምክትል ደረጃ ወረዳ ኣብ ከተማ ውረዱ ተባሂሎም ዲሞሽን ተዋሂብዎም ብዲሞሽን እናወሪዶም እንደገና ተመዓራርዮም ደቂሳ ስለ ዘላታ ውድብ ከምቲ ዝብሎ ዘሎ ድሑራት ስለ ዝመርሕዋ ደቂሳ ስለ ዝነበረት ለጠብ ዝበለትሉ ተመሊሶም መፅኦም ከዓ ከንቲባኣ ላፍ ኣቢሎም በሊዖምላ ኣባረሮም ከንቲባ መይሶም መዲቦም ሕዚ እውን ይሕምስዋ ኣለዉ እዚ ክንብል ከለና ንሕና ነቲ ሚድያ እውን ዘይብላዕ ኮይኑዎ እምበር ደደቢት ኣውስትራልያ ተዘይኮን ነይሩ ቤዙ እንታይ በለውላ ሃይለ ተኣሲሩ ነይሩ ሕዚ ሃይለ ተኣሲሩ ነይሩ ማለት እዩ መኪሮም እውን መኪሮም እዮም ኣነ ሕወሓት መኪራት ኣይኮነን ዘሎ ስርዓት ግን 3-4 ስታፈይ ተቐጥቂጦም እዮም ከም ዘለዎ ስቱድዮ ተወሪሩ እዩ ኣንም ሰብ ብለ ባል ኢሉ ዝረኣየና ሰብ የለን ከም መንግስቲ እኮ ንዕኡ ኣርኪቦም ክሕዙኡ ነይርዎም ከነኣሰ መንግስቲ እውን ሚድያ እዚዩ ህዝቢ ዝመሓደረሉ ሚድያ ስለ ዝኾነ ህዝቢ ዝነቕሓሉ ሚድያ ስለ ዝኾነ ክንሕግዘኩም ተባሂሉ ክንሕገዝ እውን እዩ ነይሩና ክሕግዙና ኣይትረፍሞ ሕዚ ዝብሉና ዘለዉ ድሕረት እዚ ሕዚ እውን ተዓንተ ወይ ዝጀመርና እያ ናይ ዳኣማት ሆቴል ትምልከት ብጣዕሚ ስለ ዘናደደኒ ናይ ሓቂ ኣነ ማለት ንበይነይ ዝበፅሐኒ ትግራዋይነት ስለ ዘሎ ይመስለኩም ከመይ ይኮነ ጥቀመሉ ነገር እውን የብለኒ ጉዳይ ኣለኹ እምበር ካሊእ ተኣምር የብሉን ንባዕለይ ምንም ዝረኽቦ ካሊእ ተኣምር ሃሊኒ ኣይኮነን ይጉዳይ እየ ዘለኹ ብሕልናይ ጉዳይ ቆስል በቃ ክንሰርሖ ዝግባአና ዘይንሰርሕ ምኳንና ሞትማሃተ መብኢድና ኣይኮነን ከይንሰርሕ ከይንልውጦት ዓዲ ከይነሳግር ኣይሓዝናዮን ህዝቢ ኢና ክንንቅሕ ንኽእል እምበር ክንውስነይ ንኽእልን ኮይንና ተሓርር ስኢተኸ ዘብለና ታይተወና ዳ እሞ ዘይንገድፎ ነርና ንባዕልና ዳ እኮ እኹል ነገር ኣለና እዩ ስለዚ በዚ ደረጃ ኢኹም ክትግምግሙለይ ዘለኩም ኣነ ዳኣማት ሆቴል ተወቅዐ ዳኣማት ሆቴል ዝውቃዕ ዘሎ ትግራይ እያ ኦኬ ዳኣማት ሆቴል ዝውቃዕ ዘሎ ኣብ ግዜ እቶም ሕዚ ዝመርሑ ዘለው እዩ ሎሚ ዳኣማት ሆቴል ፅባሕቲ ካሊእ ሆቴል ድሕሪ ፅባሕቲ ካሊእ እናተባሃለ ኢንቨስተር እንዳሰኣንካ ኢኻ ትኸይድ ፀገም እንተሃልይዎም ብሕጊ ትኸሶም ማንም ተራ ከም ዝበለ ኢንቨስትመንት ፀገም ከብፅሓሉ ከሎ ግን ብፍላይ ከዓ መርትዖ ዘይብሉ መንግስቲ እዩ ክሓትት ዘለዎ ዝብል እምነት ኣለኒ ኣብ ውሽጢ ዝኒሄ ዓድዋ ንብሎ ዝቐነና ሕጂ እውን ክንቅፅል ኢና ጠጠው ንብል ኣይኮናን ተዘይፈቲሖሞ ጠጠው ይነብሎም በፍፅም ህዝቢ ከዓ ክትነቅሕ ኣለካ ህዝቢ ዓድዋ ይበልዑካ እዮም ዘለዉ እንዳታለሉ ቀስ እናበሉ እናታለሉ ይበልዑካ እዮም ዘለውና ብጥንቃቐ ክንሪኦ ክንክእል ኣለና እዩ